تے بھی اساں یہ امید کرینے ہاں سارے ٹھیک ٹھاک ہوسو تے خیر تے خیریت نال ہوسو۔ نویں ولاگ نال تہاݙے کولو حاضر تھئے ہیں۔ اڄ والی ویڈیو بہت زبردست تھیوݨ والی ہے۔ تھریشر لئی رہ ڳئے ہیں، تھریشر اتھاں مکائی سے ݙیکھو۔ سامݨے۔ ولا اوہا سرمی دی تھریشر سرسی ہوندی لئی ودے ہاسے، وت اوہا سرمی چاتی ودے ہیں، تے اوہو رکشہ ہے، تے وت اوہو ݙیکھ جوان کھڑے سامݨے۔ ݙیکھ ولا اڳتے ویندے پئے، تہاکوں ماحول ݙکھینے، باقی سارا سین تساں ݙیکھ گھنو، چیک کر گھنو سارے چہرے کوں کیویں ݙیکھ اساں مسکراندے ودے ہیں۔ تو رکو ذرا، صبر کرو۔ انشاءاللہ۔ باقی اڄ چیک کروینے ہیں اڄ دا ماحول۔ اتے رکشے نکلدے یا نہیں نکلدا، اے جوان ݙیکھ بنے بندہ ودے۔ ایں جوان کوں روزہ وی ہے تے صرف اے ترے چار بنے ایݙو بھنی نس، باقی انتے کوں جیویں کنال جتنی ایݙو بھنی آندے۔ باقی ایندے نال ساکوں ویسے وی پیار ہے، جو انہیں ہتھ ہی کہی ݙتی۔ کیا رکشہ نکل ویسی اتھوں؟ کیڑھی ہے سامݨے والی چڑھ جیڑھی پئی ہے؟ وت او رکشہ تے وت او بندہ خبیب خان۔ اچھا جی۔ ہاں، پے کے میں کہ دیواری آ ونڄے تے پچھے بندہ سوئے نہیں تھیندے ہک ٻئے تے۔ او کیتے ویسے آندا کوئی نہیں۔ ݙیکھ زور وت رکشے کوں لئی پئے ہاں۔ ماشاءاللہ ݙیکھ۔ وت او رکشہ وت اساں۔ دھکے کوں۔ تھریشر تے آئے ودے ہاسے اتھاں۔ تھریشر ختم تھئی ہے، میں کیتا کہ ولاگ سٹارٹ کر گھنوں۔ ولاگ مونا دا بݨدا زبردست پئے۔ ماشاءاللہ سارے کولوں ݙے کݨکاں پک ڳئن، اللہ دے پاسوں خیر ہووے، کݨکاں تیار تھی ڳئن، بالکل تیار تھیاں ڳئن۔ اے کݨک تقریباً کٹسی کوئی ترے چار ݙیہاڑاں یا پنج ݙیہاڑاں یا 10 ݙیہاڑاں آکھیا ونڄے۔ باقی ماشاءاللہ تیار تھئی کھڑی۔ میں تھریشر توں لئی سے، تھریشر لاوݨ توں بعد اساں ولا کوئی جیڑھے سرمی دے داݨے شاݨے ہن او چاتے سے۔ ہݨ میں خیر نال واپسی کیتی، میں وضو بݨایا، میں نماز کیتی، اڳوں نماز پڑھدا، نماز پڑھ کے انشاءاللہ تہاݙے بھرا نماز پڑھ کے جی، میں نماز پڑھ کے جی، نماز پڑھݨ توں بعد اڳتے ڄلدے پئے تاں چیک کریندے ہیں اڳتے ماحول۔ میرے لتھی پئی جُتی پینے پئے ہیں، اڳتے ڄلدے پئے۔ باقی یار ماہ رمضان ہے، ماہ رمضان وچ کوشش کرو نماز پڑھو اور قرآن مجید پڑھو اور منزل لازمی روز دی کیتی کرو، تاکہ فرائض بھی پڑھو، سنتاں بھی پڑھو، نفل بھی پڑھو، روزے بھی رکھو۔ یار ماہ رمضان اڄ 13واں روزہ ہے، اللہ دے پاسوں خیر ہووے۔ ماہ رمضان تے ایویں ویندا پئے دیر نہیں، ہر بندہ ماہ رمضان دے ݙیہاڑے ڳݨݨ والا ہوندے۔ باقی ماشاءاللہ ݙیکھ اے سورج مکھی رادھی کھڑی ہے ساݙے کولوں، ٻہوں زبردست ہے۔ اللہ دے پاسوں خیر ہووے، اللہ مالک کوں بخشش کرے۔ پاݨی تے آئی پئی ہے، اللہ دے پاسوں خیر ہووے، جوان ݙیکھ پاݨی لیسن، سورج مکھی دا پتہ چیک کرو۔ باقی یار میں ولاگ بݨیندا رہ وینا، میرے ولاگنگ اکثر میں ولاگنگ کریندا رہ وینا، میں تقریباً 35، 36 ویڈیو۔ جیڑھے جیڑھے میری ویڈیو کوں ݙیہدے بیٹھے وے نا، تاں پہلے پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو، نال بیل آئیکن دا بٹن کھڑے، اوکوں وی دبا ݙیسو، کیونکہ میری ہر ویڈیو آوݨ والی تہاݙے تک پہنچدی رہ ویسی۔ تے باقی میں جتنا ویڈیو پینا، میرے کوں کہیں کمنٹ نہیں کیتا، اگر میری کوئی ابھی مزہ آئے گا نا۔ تو میرے کوں ݙسا ݙتا کرو، تاکہ میں اپݨی غلطی کوں دوبارہ سدھار سڳاں۔ باقی ویڈیو ݙیہدے رہندے وے تاں میرے کوں لازمی ݙسایا کرو کمنٹ، یار تیری اے غلطی ہے، کیونکہ میرے کوں تجربہ کائے نہیں، میں پہلی دفعہ ولاگنگ کریندا وداں اور نواں چینل۔ باقی میرے چینل کوں یار سپورٹ لازمی کرو، کیونکہ میں فیس بک پیج تے وی ویڈیو اپلوڈ کریندا رہنا، اوندا ناں شو تھیندا کھڑا ہوسی سکرین دے اُتے، ونڄ کے فالو وی کریسو، کمنٹ کریسو، شیئر کریسو، لائک کریسو، کیونکہ ہر ویڈیو میں جیڑھی ویڈیو یوٹیوب تے اپلوڈ کرینا، میں فیس بک تے وی کرینا۔ ٹک ٹاک we ہے پئی ماشاءاللہ، او میں لنکاں یوٹیوب دے وچ لائے آئے ہیں، اتھاں ونڄ کے وزٹ کریسو، چیک کر لیسو۔ باقی تو رکو ذرا، صبر۔ اڄ والا اگر ولاگ سارا چنڳا لڳا ہو تو سارے چینل کوں سبسکرائب لازمی کریسو اور بیل آئیکن والا جیڑھا بٹن کھڑے ایندے اُتے چڑھ ڳئے کرو، ایکوں ݙو ترائے دفعہ کھڑکا چھوڑیا کرو، کیونکہ پتہ لڳ ویسی میکوں۔ ویور میکوں ݙیہدے پن ماشاءاللہ۔ باقی تہاݙے بھرا اکثرا ویڈیو جتنیاں آئن ایں آلیاں میں پیندا رہ وینداں، کیا سݙیندے سے او سرمی دے تھریشریں آلیاں۔ شاید اڳلیاں ویڈیو وی تھریشریں آلیاں تھی ونڄن، نہیں، کوشش کریساں انشاءاللہ میں نویں نواں ماحول تہاکوں ݙکھیندا رہ ویساں۔ ماشاءاللہ ایں ٹائم تاں میں سرمی چ آیا وداں، باقی میں اڄ والا ولاگ اتھائیں اینڈ کرینداں۔ اگر اڄ والا ولاگ سارا چنڳا لڳا ہو تاں ساݙے چینل کوں لازمی سبسکرائب کیتا کرو، کیونکہ سبسکرائب